اوكي، فاذا نرجع نكمل بعد ما شغلنا التليفون شوي. نضوي الأضوية. فاذا بوزون اكس اي يساوي الاوريجين دو بي اي. واضح؟ رح ناخد فاذا الاو، رح ناخد الاو نسميها هي x1 x2 xt. عندنا انه الاو بتساوي تي اكبر ستريكتومون من الفا دو دي، معناتها بقدر لاقي اثنين عاملين ارك بينهم وبين بعضهم. فاذا بقدر on peut supposer que x1 x2 appartient à E de D. واضح؟ اوكي. هلا سي P1 يعني ال V de P1 égal x1، شو بيجي بعمل؟ بوصل ال x1 مع ال x2 وبحول ال P1 وال P2 لشمان واحد بسميه P'1. اوكي؟ فاذا اذا كان هيك باخد Q1 بتساوي x1 x2 P2 وال Q2 égale P3 QT-1 égale PT. شو منلاحظ؟ منلاحظ الريونيون نلاحظ انه الريونيون لل VQI I allant de 1 jusqu'à T-1 ما هو الا ال VD، والاوريجين لل Q1 لعند QT-1 مين هني x1 x3 etc xt اللي هني inclus ب x1 xt x2 x3 xt. فاذا بتكون العباره صحيحه. اذا لا، رح نفترض انه نحن par récurrence هالتhéorème de Bondy est vrai pour les petits cas. Donc je vais supposer qu'avec moi je suis muni des armes de récurrence. فإذا رح نفترض هلا انه V de P1 différent de X1. رح ناخد ال P'1، يعني اذا بدكم رح ناخد ال D' égale D moins X1. اوكي، رح اخد P'1 égale P1 moins X1. اوكي، عندي P'1 P' عفوا P2 etc PT couvre V de D' و T اللي هي أكبر من ألفا دو دي اللي هي أكبر أو بتساوي ألفا دي بريم. لما بشيل حدا من جراف لا يتوقع أنه ستابيليتي تزيد مثل ما أنتم بتعرفوا أكيد. فإذا par récurrence بقدر استبدل هودي par récurrence il existe Q1 Q2 QT-1
qui couvre des primes telles que O de Q1, Q2, Qt-1 est inclus dans طبعا هون ال QI inter QJ égale vide دائما 2 à 2 disjoints inclus dans X'1, X2, etc. Xt avec X'1 égale origine de P'1. اوكي هذا الانسامبل قد ايه عدد الناس اللي فيه هو T-1 موجود هون يعني اما هذا واما هذا بده يكون موجود هون والا اذا اثنيناتهم هودي مش موجودين هون بصيروا هو اللي عددهم T-1 موجودين بهودي من 3 x3 اللي عددهم T-2 فاذا واحد من هودي الاثنين بده يكون موجود هون اوكي فاذا x'1 ou x2 appartient à O de Q1 Qt-1. Ok, supposons que x'1 هي الأوريجين لل Q1. بهالحالة هي شو بنعمل؟ بناخد x1 ناخد Q'1 égale x1 x'1 لأنه أنتم بتعرفوا إنه ال x1 x2 appartient à ED كمان ال x1 x'1 كمان appartient à ED شو عرفني؟ لأنه كان عندي P1 هذا ال P1 مؤلف من x1 x'1 etc. فإذا ال x1 بيعطي ال x2 بيعطي x'1 إذا ال x'1 هو O لل Q1 مثلا فباخد Q'1 هو x1 x'1 Q1 Q2 etc. Qt-1 couvre D avec O la هذا inclus dans x1 xt وإذا x2 كمان هو الأوريجين لشي واحد لنفترض شو اسمه كمان بركب ال x1 إذن بكل الأحوال دائما بيختفي أي شيء بالأوريجين إلا الناس اللي هن xe فإذا de même si x2 égale O de Q1 مثلا اوكي انا بهمني انه هذا له الاولويه اذا لقيته باي مطرح شو اسمه sinon يعني اذا لا sinon on peut supposer que x2 هو O de Q1 et alors je prends x1 x2 Q1 هو Q'1 Q2 etc Qt et je fais de même واضح؟ اوكي bien هلا اللي مهم اني اقوله بهالمجال هو كم نقطة نفس الشيء في عنا une ancienne conjecture de Galai prouvée par Bessy et Thomasé اللي هو 3 4 théorème بيقول إذا C D est fortement
connexe, alors il existe C1, C2, etc. CS circuit S أصغر أو بتساوي alpha de V tel que union de VCI égale V de D. On est معنا بنقول إنه les circuits doivent être disjoints. Malheureusement, on ne va pas pouvoir démontrer ça. Ceux qui vont nous suivre dans notre Master 2, ils vont suivre la preuve de ce théorème. هالبروف بياخد شوية وقت لكنه ممتع جدا لأنه مليان بالأفكار. هذا درس الريكوفرمون، رح أبعث لكم فإذا فيديوهات بنحل شوية تمارين، بتمنى تحلوا أنتوا تمارين قبل ما أنا أبعث لكم، وبيبقى لنا شابيتر واحد لحتى نخلص منهاجنا إن شاء الله. يعطيكم ألف عافية.